گهوٽ جي غلطين جي ڪري اديب ڪڪر وارن جي قبضي ۾ آ. هوڏانهن علي خان به انهن جي قيد ۾ آ. ان جي ڪري اسان انهن جي اڳيان ڏاڍا ڪمزور ۽ مجبور ٿي پيا آهيون. مراد کي اسان جي ڳالهه مڃڻي پوندي. ان کي مجبور ڪيو. هڪ طرف علي خان موت جي منهن ۾ آهي ۽ هوڏانهن وري سوڍل کان گل پري به آزاد ڪرائي خبر ناهي ڪٿي قيد ڪئي اٿن. جڏهن مون توکي روڪيو ته منهنجي ڇوريء کي هتان زبردستي وٺي وڃڻ جي ڪهڙي ضرورت هئي؟ مون کان پهريون تو واري ڇوڪري تيار ٿي در تي بيٺي هئي. اها صلاح توهان ٻنهين ماء ڌيئرن جي هئي. مان هتان ڀڄندس ڪانه، باقي منهنجا ڀائر ايندا، مون کي هتان وٺي ويندا. تون خوش ٿي آئين ته اڳي وانگي مراد وارا توکي وٺي ويندا. اهو دل مان خيال ڪڍي ڇڏ. هن چڪر مراد ڳوٺ آيو نه ته ائين مويو ڏسندين مويو. رازن جمعي جي ڪا خبر نه ٿي پئي. مون گهڻن ماڻهن کان پڇا ڪئي آ. ڏس مليو ته هي منظور خان جي ڳوٺ نڪري ويو آ. وري به پڪي جاچ ڪجان مولو ته آخر اهو جمعو ڪاڏي ويو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.